کوہلو ءَ بلوچستان اسمبلی ءِ باسک میر نصیب اللہ مری ءَ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءِ تر ءُ تاب کتگ ءُ آئسولیشن وارڈ چار ءُ ٹپاس کتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر کوہلو عبداللہ کھوسہ ءُ M S D H Q doctor عطا اللہ مری ءَ کرونا وائرس ءِ گرودار ءِ واستہ زرتگیں گامگیج ءِ بابت ءَ میر نصیب اللہ مری سرپدی داتگ۔ گوں رسانکدر ءَ تران کنان ءَ میر نصیب اللہ مری ءَ گوشتگ کہ ما آئسولیشن وارڈ ءَ درستیں آسراتیاں دیگ ءَ ایں۔ اسکریننگ کٹ، ٹیمپریچر مشین ءُ ایدگہ سامان زوت اسپتال ءَ دیگ بنت۔